معد كالإخلاص يا برشدة قرآن الكريم كي يحب دين تيسا يا برشدة علوم تا دين تا إسلام كي كي يلا مقال حبيد دا منباسا يضل كني كينيا يا وحال وقبتي امتحان لو حقي كينيو شان يا طمان أرضي أو حفد سي قرآن الكريم كا ولقد علمها المستقدمين منكم ولقد علمنا المستأخرين ولقد علمنا المستقدمين منكم ولقد علمنا المستأخرين وإن ربك هو يحشرهم إنه حكيم عليم garso real aan ahayn macallimiinta madrasadani wax ka bara oo dibadda laga keenay ayaa wax ay qaadayeen imtixaankan iyadoo hor fadhiyeen waalidinta iyo weliba sidoo kale macallimiinta madrasadani wax ka bara oo hor kacay maamulaha guud ee macadka al-ikhlaas sheekh yusuf budul shuriye shan iyo toban kan arday xifdisa quraanka kariimka oo ay sanad kooban ay ku qaateen xifdiyaan quraanka kariimka ayaa waxay kala ahaayeen magacyadooda عبد الله محمد شريفة ريان عبد القادر محمود عبد مالك عبد المجيد أنفع آدم قاسم زكريا محمد ظاهر عامر سهل سبيلة حسن شريفة زكريا حسن نور سراد الشيخ محمد معلم خالد بشار أحمد أنزل حسين حاشي سميرة آدم قاسم عبد الله بر عبد الله عائشة الشيخ محمد معلم iyo Cabdi Fataah Maxamed Shidiye ugu horeen munaasabadan imtixaanka lagu qaaday lagu xaqiijinay xifdinta Qur'aanka Kariimka halkay gaarsiisantay ardaydan ayaa waxa ka hadlay maamulaha guud ee madrasada Al-Ikhlaas Sheikh Yusuf Budul Shuriye hadalaysina waxa kamid ah sidatan aan walaalayaal halkan maanta aan isku nimid inaan dhiir gelinno arday xifdisa quraanka kariimka ah oo aan doonayno maanta in imtixaanka ugu dambeeyay laga qaado marka fadhigeena maanta waa fadhi aad u barakeysan oo lagu weynaynayo kitaabka Allah subhanahu wa ta'ala oo mataqaana aan doonayno ardaydaas in lagu doonsiiyo shahaadada xifdiga quraanka kariim imtixaanka ugu dambeeyay ay galaan aan muddo dheer ay ardaydaas quraanka ku holanaayeen oo waqti badan ku bixiyeen xifdintiisa iyo muraajacadiisa dhowr imtixaan ay soo galeen aan marka waxaan nidaamkeena kamid anaga hadii aanu nahay macad al-ikhlaas ardayga imtixaanka ugu dambeeyo inay marqaati ka noqdaan macallimiinta iyo waalidiinta iyo cid walba oo uma taqaanaa arrinta quseyso marka waxaa idin leeyahay soo dhawaada aad baad mahadsantahay jazakumullahu khayran waxaan soo dhaweynayna dhammaan martideena sharafta uma taqaanaa ilaah badan oo ugu horreeya lajna taxkiim imtixaankana maanta iyaga ma taqaanaa inoo daadihin doonaan macallimiinta aad arkaysaan macallimiinta madrasada ka mid ma ahan waa dad ka baxsan macallimiinta dugsiga iyo waalidiintaba oo aan rajaynayno inay maanta hawshaas si ugu cadaalad badan u qabtaan oo ugu horreeya sheekana sheekh Khayr Cusmaan waa la garanaysaa imaam masjid masalan iyo sheekhana khatiib oo imaam masjid TSS iyo Allaah Cabdulwaaxid Maxamed Yuusuf oo ah imaamka masjid Umul Kathuum waa dhammaantood dad akhyaar culimo ah oo ajilaa ah marka dhammaan ardayda iyo waalidiintaba iyo qolyaha media nala jooga Ruqaan Media iyo Bootaan Media ayagana sidoo kale aad bay mahadsan yihiin iyo cid walba oo hawshan si dadban iyo si toos ah uga qayb qaadatay marka waxaan idinlenaa jazaakumullahu khayran namna gani mwanafunzi tajwidi yake anaileta wakati wa kusoma kwake. Tabaan tajwidi ni mlango mkubwa, lakini tumechagua baadhi ya ahamiyat ambayo kwamba mwanafunzi asipozileta katika kusoma kwake ndio tunaweza kuzikata. Na Imam Khatib ni upande wa hifdh,
mwanafunzi anapokosa ama amekosea hajui kuendelea mbele ama amebadilisha aya yeye itakuwa anaangalia upande huo mimi nitakuwa nauliza maswali na naangalia tu makhariji alhuruf baad ya makhariji alhuruf billahi atawfiq Abdul Malik Abdul Majid Abdul Malik Abdul Majid واذكر في الكتاب موسى إنه كان مخلصا وكان رسولا نبيا وناديناه من جانب الطور الأيمن وقربناه نجيا ووهبنا له من رحمتنا أخاه هارون نبيا واذكر في الكتاب إسماعيل إنه كان صادق الوعد وكان رسولا نبيا وكان يأمر أهله بالصلاة والزكاة وكان عند ربه مرضيا واذكر في الكتاب إدريس إنه كان صديقا نبيا ورفعناه مكانا عليا وإذ غدوت من أهلك تبوئ المؤمنين مقاعد للقتال والله سميع عليم وإذ غدوت من أهلك تبوئ المؤمنين مقاعد للقتال والله سميع عليم وإذ غدوت من أهلك تبوئ المؤمنين مقاعد للقتال والله سميع عليم إذ هم الطائفتان منكم أن تفشلا والله وليهما وعلى الله فليتوكل المؤمنون ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون إذ تقول للمؤمنين ألن يكفيكم أن يمدكم ربكم بثلاثة آلاف من الملائكة منزلين بلى إن تصبروا وتتقوا ويأتوكم من فورهم هذا يمددكم ربكم بخمسة آلاف من الملائكة مسومين وما جعله الله إلا بشرى لكم ولتطمئن قلوبكم به وما النصر إلا من عند الله العزيز الحكيم ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يشترون الضلالة ويريدون أن تضلوا السبيل ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يشترون الضلالة ويريدون أن تضلوا السبيل والله أعلم بأعدائكم وكفى بالله وليا وكفى بالله نصيرا من الذين هادوا يحرفون الكلم عن مواضعه
عن مواضعه ويقولون سمعنا وعصينا واسمع غير مسمع وراعنا واسمع غير مسمع وراعنا ليا بألسنتهم وطعنا في الدين ولو أنهم قالوا سمعنا وأطعنا واسمع وانظرنا واسمع وانظرنا لكان خيرا لهم وأقوم ولكن لعنهم الله بكفرهم ولكن لعنهم الله بكفرهم فلا يؤمنون إلا قليلا يا أيها الذين أوتوا الكتاب آمنوا بما نزلنا مصدقا لما معكم مصدقا لما معكم من قبل أن نطمس وجوها فنردها على أدبارها أو نلعنهم كما لعنا أو نلعنهم كما لعنا أو نلعنهم كما لعنا أصحاب السبت وكان أمر الله مفعولا ولقد آتينا موسى الكتاب لعلهم يهتدون ولقد آتينا موسى الكتاب لعلهم يهتدون وجعلنا ابن مريم وأمه آية وآويناهما إلى ربوة ذات قرار ومعين يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا إني بما تعملون عليم وإن هذه أمتكم أمة واحدة أمة واحدة وأنا ربكم فاتقون لما بين يديها وما خلفها وما خلفها وموعظة للمتقين فجعلناها لما فجعلناها نكالا لما بين يديها وما خلفها فجعلناها نكالا لما بين يديها وما خلفها وموعظة للمتقين وإذ قال موسى لقومه إن الله يأمركم أن تذبحوا بقرة قالوا أتتخذنا هزوا قال أعوذ بالله أن أكون من الجاهلين قالوا ادع لنا ربك يبين لنا ما هي قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر عوان بين ذلك فافعلوا ما تؤمرون قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين قالوا ادع لنا ربك يبين لنا ما هي إن
أن البقرة شابه علينا وإنا إن شاء الله لمهتدون. والله يعلم ما تسرون وما تعلنون. والله يعلم ما تسرون وما تعلنون. والذين يدعون من دون الله لا يخلقون شيئا وهم يخلقون. أموات غير أحياء وما يشعرون أيان يبعثون. إلهكم إله واحد فالذين لا يؤمنون بالآخرة قلوبهم منكرة وهم مستكبرون. لا جرم أن الله يعلم ما يسرون وما يعلنون. إنه لا يحب المستكبرين. فقال الملأ الذين كفروا من قومه ما هذا إلا بشر مثلكم يريد أن يتفضل عليكم ولو شاء الله لأنزل ملائكة ما سمعنا بهذا حتى حين. قال رب انصرني بما كذبون. فأوحينا إليه أن اصنع الفلك بأعيننا ووحينا ولا تخاطبنا. فإلى جاء بأنهم كانت تأتيهم رسلهم بالبينات فكفروا فأخذهم الله. ذلك بأنهم كانت تأتيهم رسلهم بالبينات فكفروا فأخذهم الله. إنهم قوي ولقد أرسلنا موسى بآياتنا وسلطان مبين إلى فرعون وهامان وقارون فقالوا ساحر كذاب. فلما جاءهم بالحق من عندنا قالوا اقتلوا أبناء الذين آمنوا معهم واستحيوا نساءهم وما كيد الكافرين إلا في ضلال. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. وقال لهم نبيهم الله يضاعف لمن يشاء.
يشاء والله واسع عليم. والله يضاعف لمن يشاء والله واسع عليم. الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى لهم قول معروف ومغفرة خير من صدقة يتبعها أذى والله ولي حليم. إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين فإن كن نساء فوق اثنتين فلهن ثلثا ما ترك وإن كانت واحدة فلها النصف ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو دين آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا فريضة من الله إن الله كان عليما حكيما. وأصحاب الأيكة وقوم تبع كل كذب الرسل فحق وعيد أفعينا بالخلق الأول بل هم في لبس من خلق جديد ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه ونحن أقرب إليه من حبل الوريد إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد ونفخ في الصور ذلك يوم الوعيد وجاءت كل نفس معها سائق وشهيد
بعيد. ولو أن ما في الأرض من شجرة أقلام والبحر يمده من بعده سبعة أبحر ما نفدت كلمات الله إن الله عزيز حكيم. ما خلقكم ولا بعثكم إلا كنفس واحدة إن الله سميع بصير. ألم تر أن الله يولج الليل في النهار ويولج النهار في الليل وسخر الشمس والقمر كل يجري إلى أجل مسمى وأن الله بما تعملون خبير. ويوم نبعث في كل أمة شهيدا عليهم من أنفسهم وجئنا بك شهيدا على هؤلاء ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء وهدى ورحمة وبشرى للمسلمين. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. وأوفوا بعهد الله إذا عاهدتم ولا تنقضوا الأيمان بعد توكيدها وقد جعلتم الله عليكم كفيلا إن الله يعلم ما تفعلون. لن تنفعكم أرحامكم ولا أولادكم يوم القيامة يفصل بينكم والله بما تعملون بصير. قد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه إذ قالوا لقومهم إنا براء منكم وبدا بيننا وبينكم العداوة والبغضاء أبدا حتى تؤمنوا بالله وحده إلا قول إبراهيم لأبيه لأستغفرن لك وما أملك لك من الله من شيء ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. ربنا لا تجعلنا فتنة
للذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحكيم. ولما فتحوا متاعهم وجدوا بضاعتهم ردت إليهم قالوا يا أبانا ما نبغي هذه بضاعتنا ردت إلينا ونمير أهلنا ونحفظ أخانا ونزداد كيل بعير ذلك كيل يسير. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال يا آدم أنبئهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون. وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين. وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. فأزلهما الشيطان عنها فأخرجهما مما كانا فيه وقلنا اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين. ليحق الحق ويبطل الباطل ولو كره المجرمون. إذ تستغيثون ربكم فاستجاب لكم أني ممدكم بألف من الملائكة مردفين. وما جعله الله إلا بشرى ولتطمئن به قلوبكم وما النصر إلا من عند الله إن الله عزيز حكيم. إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ويدخل عنكم رجز الشيطان وليربط على قلوبكم
بكم ويثبت به الأقدام إذ يوحي ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا سألقي في قلوب الذين كفروا الرعب فاضربوا فوق الأعناق واضربوا منهم كل بنان ولقد أرسلنا من قبلك رسلا إلى قومهم فجاءوهم بالبينات فانتقمنا من الذين أجرموا كذلك نطبع على وكان حقا علينا نصر المؤمنين الله الذي يرسل الرياح فتثير سحابا فيبصده في السماء كيف يشاء ويجعله كسفا فترى الودق يخرج من خلاله فإذا أصاب به من يشاء من عباده إذا هم يستبشرون وإن كانوا من قبل أن ينزل عليهم من قبله لمبلسين اعلموا أن الله شديد العقاب وأن الله غفور رحيم فاتقوا الله يا أولي الألباب لعلكم تفلحون يا أيها الذين آمنوا لا تسألوا عن أشياء إن تبد لكم تسؤكم وإن تسألوا عنها حين ينزل القرآن
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا. إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا إلا طريق جهنم خالدين فيها أبدا وكان ذلك على الله يسيرا. يا أيها الناس قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم وإن تكفروا فإن لله ما في السماوات والأرض وكان الله عليما حكيما. يا أهل الكتاب لا تغلوا في دينكم ولا تقولوا على الله إلا الحق إنما المسيح عيسى بن مريم رسول الله وكلمته ألقاها إلى مريم وروح منه فآمنوا بالله ورسله ولا تقولوا ثلاثة انتهوا خيرا لكم إنما الله إله واحد سبحانه أن يكون له ولد له ما في السماوات وما في الأرض وكفى بالله وكيلا. وبدا لهم سيئات ما كسبوا وحاق بهم ما كانوا به يستهزئون. فإذا مس الإنسان ضر دعانا ثم إذا خولناه نعمة منا قال إنما أوتيته على علم بل هي فتنة ولكن أكثرهم لا يعلمون. قد قالها الذين من قبلهم فما أغنى عنهم ما كانوا يكسبون. فأصابهم سيئات ما كسبوا والذين ظلموا من هؤلاء سيصيبهم سيئات ما كسبوا وما هم بمعجزين. أولم يعلموا أن الله يبسط الرزق لمن يشاء ويقدر إن في ذلك لآيات لقوم يؤمنون. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. إن الصفا والمروة من شعائر الله. إن الصفا والمروة من شعائر الله.
فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تضوع خيرا فإن الله شاكر عليم. إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون. إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم. إن الذين كفروا وماتوا وهم كفار أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين. بسم الله الرحمن الرحيم. قل الحمد لله وسلام على عباده الذين اصطفى. الله خير أما يشركون. قل الحمد لله وسلام على عباده الذين اصطفى. الله خير أما يشركون. أمن خلق السماوات والأرض وأنزل لكم من السماء ماء فأنبتنا به حدائق ذات بهجة ما كان لكم أن تنبتوا شجرها أإله مع الله بل هم قوم يعدلون. أمن جعل الأرض قرارا وجعل لها رواسي وجعل بين البحرين حاجزا أإله مع الله بل أكثرهم لا يعلمون. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله قليلا ما تذكرون. أمن يهديكم في ظلمات البر والبحر ومن يرسل الرياح بشرا بين يدي رحمته أإله مع الله تعالى الله عما يشركون. الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكفرون الحق وهم يعلمون. الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون. الحق من ربك
فلا تكن من الحق من ربك فلا تكونن من الممترين. ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات أينما تكونوا يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير. ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وإنه للحق من ربك وما الله بغافل عما تعملون. وإسماعيل وإدريس وذا الكفل كل من الصابرين وأدخلناهم في رحمتنا إنهم من الصالحين. وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. وزكريا إذ نادى ربه رب لا تذرني فردا وأنت خير الوارثين. فاستجبنا له ووهبنا له يحيى وأصلحنا له زوجه إنهم كانوا يسارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين. walaalayaal waxaan soo gaarnay meesha ugu dambeysay dhammaan way mahadsan yihiin waalidiinta iyo macallimiinta iyo dhammaan ardayda ka qayb galay si gaar ahna waxaan u mahadcelinaynaa lajna taxkiim oo runtii howl adag maanta inoo qabteen imtixaanka sidaa ujeedeen imtixaan adag ayuu ahaa taqriiban 4 saacood aan iswadnay ardaydaasna waxay muujiyeen geesinimo ilaahay subxaana watacala waxaan ka rajaynaynaa inuu barakeeyo ilaahay subxaana wa tacaala cilmiga ay barteen camal falkiisa ilaahay subxaana wa tacaala u fududeeyo oo ilaahay subxaana wa tacaala waalidkooda uu baari oga dhigo ummadooda kuwii horey usii socda ilaahay inuu ka dhigo tunashkuru lajna taxkiim ambao umeisimamia hii kazi kwa hii muda mrefu na tunawambia jazakumullahu khairan a watoto mnaona ni tumechukua muda mrefu almost 4 hours na tunawashukuru kwa hii kazi ngumu. Marka walaalayaal waxa weeye Qur'aanka ciyaalkan arkayna ujeednay Ilaahay u barakeeyo horta maasha Allah Ilaahay u barakeeyo waalidka dhan Ilaahay subxaana wa tacaala ajir doona ka siiyo idinkaa sabab u ahaydeen ilmahan inay Qur'aanka bartaan marka annaga ka macallimiin haddaan nahay waxaan idin leenahay aad baad umaadsantihiin. Hawshan qabanana waa hawl oo runtii in badan oo ka badanana la isu waayay rajaynaya marka intaas looguma tegi doono talo badan aanoo dhiman wax badan waan isarki doonaa Qur'aanka oo la xifdiyey kelimaha hawsha kuma eka Qur'aanka la bartay waa mas-uuliyad sidii lagu sii hayn lahaa mataqaana caruurta asalka ah ay macnihiisa u baran lahaayeen carabiyadii iyo hawlahaasan sugayaan marka waxaan leenaa insha allah mar ayaan shir qaadan doonaa way fiicnaan lahayd inaan is aragno laakiin waqtigan looma saamaxo laakiin annaga kolley qorshe badan aan idin haynaa oo ku saabsan caruurta qur-aanka hadda xifdiyeen
ما دام كو بدن ان حمس وكل جري لا يابا ان فرصده هلن كو ان هدا وحان اسلين هاي فرصده ان او تلقى لنا هجران او معاهدي يو توشينه سكول دودي يو متقان ناي خلاص ان كو فكري ان مدادر ماشي انا اركي ازام قيب تاس قيب غلا يابا نام ان كو فكري ان قيب تاس ان دسو او فصل لغا دسو ان قيب معاهد ان او تلقى لنا معاهد ما قام اها مسمى مرلو معاهد بدن اجرتا waxaan islaanahay macad mutamayis inaan bal sacayno oo jirigaan u asanno sida quraanka aan waqti ugu bixinay in ee mataqaana quraanka macnihiisa in la barto carabiyada in la fahmo akhlaaqdi iyo mataqaana mulhaqaatuha waxa soo dhan in mataqaana istaagno waa waajib nasaaran hadaan nahay macallimiin iyo waalidiin marka hooshaas adag ayaynu taala hoosha inta kuma eka quraan la bartay oo meesha laga dhaqajiyay kuma filna marka waxaan leeyahay talada أنا بحرجنه أنا بحنا هاي مركز جزاكم الله خيرا أدى الماسكين أدى أنا وما دعين لنا مركز مرلواد المسجد حاد لجنة التحكيم تنام بها سنتين سنة جزاكم الله خيرا أحسنتم وجزاكم الله خيرا تنام شكروا على الموت خاصة أستاذ أحمد أم بايا مسمى مياكو مدام ريفو يكازي جزاك الله خيرا سوكا لو حنا ما دعين لنا بهذا متقانا فرقان ميديا يوم وطن ميديا أو مانتا laga soo bilaabay aroortii nala tagnaa marka waxaan idinna jazaakum allah khayran hawsha aqbateen hol diinta difaaciisan ilaahay subxanahu wa ta'ala kitaabkiisa weyn lisan weyn ilaahay subxanahu wa ta'ala khayr badan neesiyo hawsha haysana ilaahay subxanahu wa ta'ala hol barakasan ilaahay ka dhigo